أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي. والا حشم عالی ہمم زیر قدم صد لامکان۔ صل علی، صل علی، اے سرور شاہ زمان۔ یعقوب گریان شدا، ایوب حیران شدا۔ یعقوب گریان شدا، ایوب حیران شدا، صالح دیخان شدا، اے یکہ تاز لامکان۔ خضر است گویا الا کاش، موسی بہ ایمن گشت غاش۔ خضر است گویا الا کاش، موسی بہ ایمن گشت غاش۔ یعقوب شد بیناییش، در یاد رب جان جہان۔ والا حشم عالی ہمم زیر قدم صد لامکان۔ صل علی، صل علی، اے سرور شاہ زمان۔ در ہجر تو سوزاں دلم، پارہ جگر از رنج و غم، صد داغ سینہ از الم و از چشم دریائے روان۔ بہر خدا مرہم بنے از کار من بکشا گرہ، فریاد رس داد بدے دست بما افتادگان۔ والا حشم عالی ہمم زیر قدم صد لامکان۔ مولا ز پا افتادہم، دارم شہا چشم کرم۔ مولا ز پا افتادہم، دارم شہا چشم کرم۔ مہر عرب ماہ عجم، رحم بحال بندگان۔ شکر بدے گو یک سخن، تلخ است بر من جان من۔ شکر بدے گو یک سخن، تلخ است بر من جان من۔ بار نقاب از رخ فگن، از بہر عاجز خستہ جان۔ والا حشم عالی ہمم زیر قدم صد لامکان۔ والا حشم عالی ہمم زیر قدم صد لامکان۔ صل علی، صل علی، اے سرور شاہ زمان۔ سبحانک لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله مع الذين اتقوا والذين هم محسنون. من نیم جنس شہنشاہ دور از او، من نیم جنس شہنشاہ دور از او، لیک دارم در تجلی نور او۔ لیک دارم در تجلی نور او، اتصال بی تکیف بی قیاس، اتصال بی تکیف بی قیاس، هست رب الناس را با جان ناس، هست رب الناس را با جان ناس۔ بزرگان محترم و برادران اسلام، مرچیگیں شپا شمئے خدمتا اے آیت سلسلہ منارا واز بیان کنگ مقصود نہ انت۔ مرچیگیں شپا نہ واز و نصیحت مقصود منارا، نہ اے مجلس توکا مرچیگینا دگہ یک نکتہ علمی منا بیان کنگی۔ مرچیگیں شپ دراصلا اے واسطہ ادا ما جمع بیتگیں کہ مرچیگیں شپا اللہ بارگاہ کمو بگریویں، اللہ حضورا کمو ارس بریچیں اور خدائے پناہ را، خدائے دامن چیرا، خدائے رحمت دامن چیرا وتارا پناہ بگریں۔ اور صرف ہمیں کہ مرچی خدائے بارگاہ لوٹگے شپے، خدائے دربارا چی حاصل کنگے شپیں، مرچی مناجات شپیں، مرچیگی مجلس توکا، مرچیگی تمام مجلس توکا صرف ہمیشیں کہ چند قطرہ وتی ارسانا ریچیں، وتی پروردگار بارگاہ چیزی التجا و دعا لوٹیں کہ خداوند ذوالجلال گوں وتی تمام رحمتانی گوما مئے نزدیک آتکا۔ اللہ تبارک و تعالی فرشتہ چہ آسمانا چی زمین سر ایر کپتگنت اور ہما بندہانا پروردگارے گاں کہ آ بندہ خدائے بارگاہا چیزی سوالی انت، چیزی لوٹوک انت، اللہ تبارک و تعالی مرچی آیانی واسطہ وتی رحمت دروازگانا پچ کنت۔ لہذا ما مروچی ہر قسم قیل و قالا را یلو داتا، ہر قسم بیانا را یلو داتا، ہر قسم مجلس ءَ را یلو داتا۔ مرچی مجلس ہمشی کہ مولا تی خزانہ رچگا وتی نیکیں بندیانی سرا۔ اے اللہ مارا بھی وتی رحمت خزانہ ءَ چہ مالا مال بکن۔ عزیزان محترم، خداوند ذوالجلال فرمان کنگے، ان اللہ مع الذین اتقوا والذین هم محسنون۔ اللہ تعالی فرمان کنگے کہ منی رحمت گوں ہما بندیانی گوما قریباً، من اللہ گوں وتی ہما بندیانی گوما نزدیکاں، من اللہ تعالی وتی آ بندہ ءَ را ہچبر یلہ نہ دیاں کہ آئی دل توکا منی ترس موجود بہ بی، منی بیم موجود بہ بی، منی خوف موجود بہ بی۔ ہما بندیانا اللہ تعالی فرمائنی، من ہچبر یلہ نہ دیاں، اور کسی ہمراہ خدا بہ بی، آئی را کسی نقصان دات نہ کن۔ خود فرمان کنگے، ان اللہ مع الذین اتقوا۔ اللہ تعالی گوں ہما مردماں ہمراہ ایں کہ آ تقوی اختیار کنن، والذین هم محسنون، اور ہما مردم کہ گندگی ءَ یلو دیا، کم و باز نیکی عمل کنن۔ عزیزان محترم، پروردگار ذوالجلال قرآن پاک دگہ یک آیتے توکا فرمان کنگے کہ اے منی بندہاں، شما روچگ بدارے تاکہ شمے توکا تقوی پیدا بی۔ فرمانی، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ مولا فرمائنی کہ من شمے سرا روچگ فرض کتگاں، انچو کہ پیشگی امتانی سرا بھی ما فرض کتگاں۔ من اے واسطہ روچگ شمے سرا فرض کتگاں تاکہ شمے توکا تقوی پیدا بہ بی، خدا ترسی پیدا بہ بی۔ اے پروردگار ذوالجلال، تئی حکم ما تعمیل کو، رمضان اولی تاریخ ءَ چہ بگر داں مرچی 26 روچ پورا کتا ما۔ اے اللہ، روچگ ما داشتگن۔ اگرچہ اے اللہ، یا روچگ نیا کہ نیکیں بندہانی روچگ گوشگ بباں، کمزوریں روچگن، لیکن اے اللہ، از تئی رحمتا ما امیدواریں کہ مئے ہمے شکستیں روچگانا بہ برکت وتی حبیب پاک ءَ مولا قبول بکنے۔ اور اے اللہ، مئے تہا پروردگار ذوالجلال تقوی پیدا بکنے اور خوف وتی پیدا بکنے، ترس و بیم وتی پیدا بکنے، اے پروردگار ذوالجلال۔ اور اے تقوی دولت کہ نصیب بیتی، اے اللہ، مارا تئی معیت و تئی ہمراہی ضرورتیں۔ پروردگار، تئی رحمتانی قرب ضرورت مارا۔ اگر یک نظر رحمت مئے سرا دور بدیے، دوئیں جہان مئے کامیاب بینتے۔ الہ العالمین، مرچی ہمے چیز لوٹگے واسطہ جمع بیتگیں۔ سبحان اللہ، اللہ رحمتانا حد نیست۔ یک بزرگیا یک ہنچیں مجلسی توکا نشتگ ات، اللہ والے ات، اللہ والے ات۔ دعائی لوٹی، اے پروردگار، من نزاناں باریں تئی رحمت کدی جوش توکا کایاں، اور مارا بھی اے اللہ تو وتی محبت دریائے یک قطرہ نصیب کن۔ بزاں آ وقت دعا قبولیت دا۔ خداوند ذوالجلال ءَ اے نیکیں بندہ ءِ دعا قبول کو اور بزرگ ءِ دل ءِ توکا الہام بی کہ اے منی بندہ، من تئی دعا قبول کتا، ترارا اور ہرچی کہ اے مجلس ءَ نشتا، ما آیارا وتی دریائے محبتا چی یک قطرہ نصیب کتا۔ اے بزرگ ءَ ہما ساعت ءَ خوش بیت و تمامیں مردماناں گوشتی کہ مبارک بہ بی شمارا، اللہ ءَ منی دعا قبول کتا، مئے گوں شمئے فریادی قبول کتا، اللہ ءَ وتی دریائے محبتا چہ مارا شمارا قطرہ نصیب کتا۔ خواہش مند ہے نا یہ برے شما کہ اللہ اور اللہ رسول گاہے گاہے نظر رحمت مئے سرا بہ بی۔ خواہش مند ہے نا ما شما یہ برے، لہذا التجا بکنے اور بگوشے، گاہے نظر بر من فگن، گاہے نظر بر من فگن، گاہے نظر بر من فگن، گاہے نظر بر من۔ اے مقصد صدق و صفا، کہف الوریٰ نور الہدیٰ۔ اے مقصد صدق و صفا، کہف الوریٰ نور الہدیٰ۔ شمس الضحیٰ بدر الدجیٰ، گاہے نظر بر من فگن، گاہے نظر بر من فگن، گاہے نظر بر من فگن۔ شان ظہور اولی، آخر ظہور عالمی۔ شان ظہور اولی، آخر ظہور عالمی۔ اے رونق ارض و سما، گاہ نظر بر من فگن، گاہ نظر بر من فگن، گاہ نظر بر من فگن۔ اے تکیہ گاہ مذنبین، حال گنہگاراں بہ بی۔ اے تکیہ گاہ مذنبین، حال گنہگاراں بہ بی۔ فریاد رس بہر خدا، گاہ نظر بر من فگن، گاہ نظر بر من فگن، گاہ نظر بر من فگن۔ اے سرور ہر دو سرا، گاہ نظر بر من۔ و شافع روز جزا، گاہ نظر بر من فگن۔ اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم۔ حضرت یوسف علیہ السلام ءِ اولی جیل خانہ چات ءَ، اولی جیل خانہ چات ءَ۔ کسانک یوسف علیہ السلام پت ءِ کٹ ءَ، پت ءِ دل ءِ پشت ءَ، پت ءَ نماز ونتا، مصلی ءِ دیما نندوک بیتا۔ لیکن براتاں حسد وارت اور یوسف علیہ السلام چہ پتا چی سستش، بہانتش، لیبے گا برتش۔ وقتی کہ پتے چماں چی نظراں، پتے دیما کوپگا ات، پتے دیما آ براتا بڈا کو، آ براتا بڈا کو کہ مئے برات کدی پادا نشتا، بلکہ پادی آبلا بیاں، ترامبل بیاں۔ پتے دل وش بی کہ براتانی کوپگئیں منی چک۔ وقتی کہ پتے نظراں چی کہ وقتی جدا بیتاں، حضرت یوسف علیہ السلام ءَ را زرت زمین ءَ دورش دات۔ یوسف علیہ السلام حیران بی کہ منی براتاں باریں چو کو گوما۔ گرنتے دستا ہلکاپنتے کہ برے مزنیں ترا را سواری رستا کہ تو مئے بڈا سوار ئے۔ ہنچیں نہ ماہی چک ما ہنچو تو، تئی پت بی یعقوب، مئے پت بی یعقوب۔ تو کجا شرترے چما لائق ترے کہ ما ترا کوپگا بکنیں بتریں۔ چنانچہ آئیا را کشان کشان برتش۔ یوسف علیہ السلام ءَ نصیحت کتاں کہ اے منی براتا، شمارا چی بیتا؟ شمئے عقل کجا شتا؟ منارا سوچے، پیریں پتے وتی خیالا بکن۔ شمارا معلوم ہے کہ منی پت منارا سک دوست داری۔ منی پت اگر ای سرپد ببی کہ منی پاد آبلیاں، منی پاد ترامبلاں، منی دیما شما شہمات جتگاں، ہما ٹپ موجوداں، منی مید شما کشتگاں، منی دست شما تاب داتگاں، گڑا شما اندازہ بکنے پیریں پتے حال چی بیتے۔ ہمائی سرا بزگ بکنے، وتی پتے سرا رحم بکنے۔ او منی سرا بھی رحم بکنے، آخر من شمئے قصور چے کتا؟ یاری دهید از پدرم دور گشتم، یاری دهید از پدرم دور گشتم، رحم کنید کز غم او زار ماندهم۔ لیکن براتانی سرا غصہ جنون ات سوار۔ براتاں یوسف ءِ ہبرا را توجہ نہ دات۔ یک ویرانی تہاری چاتی ءِ نزدیکا برتش اور یوسف ءَ را ہمودا نی تیلانک دئیگا لگتا۔ یوسف کدی چہ پت ءِ کٹا چی در نیتکا، کدی چہ وتی لوگا چہ ڈنا در نیتکا، آئی واسطہ ڈن ء درآیگ یک مزنیں ترسناکیں ہبریا۔ پدا جنگل ء توک آئی واسطہ بیمناکیں ہبریا۔ پدا ہمے یوسف ء را بگیر یک تنک و تہاریں چاتے توکا دور بدے۔ حضرت یوسف علیہ السلام ء تیلانک دئیگا اتاں۔ اللہ تبارک و تعالی جبریل امین ء را حکم دا، یا جبریل ادرک عبدی یوسف۔ اے جبریل، جلدی وتارا برو برسین بہ چاتا، یوسف ء را دور دئیگا، دستا چیر بدے تاکہ تکلیف مبی۔ عزیزان محترم، براتاں تو وتی طرفا چہ دور دا، لیکن جبریل امین ء دست چیر دا۔ جبریل امین ء آئی ء را زرت، ہمودا یک سنگے است، آئی سرا نادینتی آرام آراما اور گوشتی، اے یوسف، فکر مکن، تو ہچ فکر مکن، تئی واسطہ خوراک بھی من کاراں، تئی واسطہ آپ بھی من کاراں، تئی گوما دو دو ہبر بھی من کناں، تو ہچ غم تنہائی محسوس نہ کنے۔ اور اے یوسف، ترارا خوشخبری اللہ تعالی دئیگیں۔ یوسف علیہ السلام گوشی، من چی خوشخبری دئیگیں؟ من ادا کپتگوں چاتی توکا، باریں چی نتیجہ در بے۔ تو حضرت جبریل امین گوشی کہ اللہ تعالی فرمان کنگیں کہ ترارا خوشخبری بی بی، اے یوسف، ہمیں برات کہ مرچی ترا تیلانکش داتا، بہ حقارت سرا چارتگش، یک روچی کئیت کہ ہمیں براتانا ما تئی محتاج کنیں۔ جو شاہوں کو گدا کر دے، گدا کو بادشاہ کر دے۔ اے پروردگار، تو ہما ہستی ئے کہ بادشاہ را فقیر بنائینے، فقیرا را بادشاہ بنائینے۔ تو شاہوں کو گدا کر دے، گدا کو بادشاہ کر دے۔ اشارہ تیرا کافی ہے بڑھانے اور گھٹانے میں، اشارہ تیرا کافی ہے بڑھانے اور گھٹانے میں۔ آں یقیں پوشیدہ سنجاب و سمور، دیگرے خفتہ برہنہ در تنور۔ یکیار بچار، بادشاہی لباس گورینتی، تخت سرا نشتا، یکیار جانا من گد نیستی، ستر چیر دئیگا واسطہ تنور توکا ٹپتا نشتا۔ درو اللہ تعالی شان، اللہ تعالی قدرت۔ تو یکی تو ای جیل ات، یکی ہمی چاتی جیل یوسف علیہ السلام۔ دومی جیل کجام ات؟ وقتی کہ حضرت یوسف علیہ السلام عمر 18 و 20 سال درمیان رسے، اے تو شمارا رندا، اے تو معلوم ہے کہ حضرت یوسف علیہ السلام را پروردگار ذوالجلال چاتا چی چون کشت۔ قافلہ کئیت، آپ شوہاز چات توکا ڈول مان کاں، یوسف علیہ السلام ڈولا را داری، آ کہ ڈولا را کشاں یوسف بھی در کئے۔ آ گندا ہو حسینی خوبصورتی نوجوانی بچکی کسانے۔ گوشی کہ شریں، اشیا را ما زیریں مصرا رویں بہا کنیں، شریں پیسے رسی۔ برات حال، برات ہر روچ کائیں چاراں کہ باریں زندگی مرتا، باریں زندگی مرتا۔ نی کہ آ کائیں تے بگندا قافلہ والا گوریں، شد گوشتش کہ اے مئے غلام ایں، مئے غلام ایں، شما چیا زرتا؟ آیاں گو کہ شئی غلام ما چات توکا شما دور داتا بیتا۔ خیر، ما بہائی کنی بگر کہ غلام مارا دوست نبی۔ کمیں معمولی پیسے گوما بہائش کو وتی براتارا۔ قافلہ والے اے زرت شتا ملک مصر۔ ملک مصر قافلہ والے گو کہ بیا یک حسینی خوبصورتی ماہ ٹکر مارا گونیں تے گولی دے کن زیر تے۔ عزیز مصر کہ وزیر اعظم ات مصر، آئی لوگا یک خادمی ضرورت ات۔ آ شت، آئی ء یک مزنیں بولی دات، مزنیں پیسے دات اور حضرت یوسف ء را خرید کت، وتی لوگ ء آرتے۔ آئی نام ات زلیخا۔ جنین ء را گوشتی کہ اشی ما ایشی ء را خرید کت آرتا، منا ترارا اولاد ہم نیستیں، منا ترارا نوکر و چاکر بھی نیستیں، ایشی ء رودینے مئے اولاد ہم بدلیں اور مئے نوکر ہم بدلیں۔ رست یوسف علیہ السلام وقتی کہ 18 20 سال درمیان رسے، نی حضرت یوسف حسن اور جوانی کہ ہستی چو مثل امب پیما پختہ۔ نی زلیخا دیوانہ، زلیخا دیوانہ بی۔ زلیخا چون برویش دیده بگشاد، زلیخا چون برویش دیده بگشاد، به یک دیدارش افتاد آنچه افتاد، به یک دیدارش افتاد آنچه افتاد. ز لطف صورت و حسن و شمائل، ز لطف صورت و حسن و شمائل، اسیرش شد به یک دل نه به صد دل، اسیرش شد به یک دل نه به صد دل. دیوانہ بی یوسف علیہ السلام عشق توکا، وقتی کہ عشق بہ کمال درجہ شو رسے، تو زلیخا وتی حال یوسف دیما ظاہر کو، وتی دل حال یوسف دیما ظاہر کتنتے اور لوٹت کہ وتی مطلب براری بکنتے چہ یوسف علیہ السلام آ چے، اور ہما محل توکا یوسف آرا برتے، ہما جاگہ توکا یوسف آرا برتے کہ آئیے کہ ہپت لوگ تاں تہمتا، جی ہپت لوگ تاں تہمتا، یک لوگ پدا بنی لوگ، پدا بنی لوگ، پدا بنی لوگ، پدا بنی لوگ۔ ہر یک لوگی دروازگ، ہر یک لوگی دروازگ۔ یوسف آرا برانی دروازگانا قفل جنانی، یوسف آرا برانی دروازگانا قفل جنانی، یوسف آرا برانی دروازگانا قفل جنانی، تمامی دروازگی بند کتاں۔ وغلقت الابواب، قرآن گوشگے وغلقت الابواب، تمامی لوگانی دروازگ زلیخا بند کتاں۔ نی کہ بند کتنتی، نی گوشتی، وقالت هیت لک۔ نی یوسف علیہ السلام را دعوت داتے کہ نی نزدیک بیا مننگا۔ اور اگر تو نیائے، منی نزدیک نیائے، تو من تئی دیما ہی منی خنجری من کشتا، من وتی گردنا برنا تی پادانی سر دور دے۔ بہ عشرت دستم اندر گردن آویز، وگرنہ برمش از خنجر تیز۔ نیاری دست اگر در گردن من، نیاری دست اگر در گردن من، شود خون منت حالی بگردن، شود خون منت حالی بگردن۔ اور وقتی کہ منی لوگ واجہ عزیز کہ وقتی گندی تھے کہ تئی پادانی نیمگا دیما کپتگوں ما اور ما مرتگوں، من کشگ بیتگوں، تو آ بے شک کہ ہستی منی خون عوضا ترارا بھی کشی تھی۔ حضرت یوسف علیہ السلام آرا بیم داتے، ترس داتے کہ تو اے ڈولا تکلیف گندے، اے ڈولا تو کشگ بے، اگر نہ منی مطلب آرا پورا بکا۔ چی جواب دنتی یوسف علیہ السلام؟ خدائے معیت دستگیری کنتی۔ زلیخا جیلا کی کئے بچانی پروردگار؟ تیشی قال معاذ الله إنه ربي أحسن مثواي إنه لا يفلح الظالمون۔ اے زلیخا، من خدائے پناہ توکا روگ لوٹاں۔ اے اللہ، منا پناہ بدے چری گناہ کارا چی۔ تئی لوگ واجہ، تئی لوگ واجہ منی پرورش کنوک بیتا، منی رودینوک بیتا، منی محسن بیتا۔ ما آئیارا وتی پت بدل حساب کت۔ لہذا من آئی حرم توکا خیانت کت نہ کناں۔ اے یک ظلمے اور ظالم نہ ادا کامیابی نہ آخرت کامیابی۔ زه خجلت که در روز قیامت۔ ارے آ چونیں شرمندگی بیتے زلیخا کہ قیامت روچا وقتی کہ من قبرا چی چست بیاں، اگر مرچی من تی دعوت ءَ را قبول بکناں، مرچی من تی دعوت ءِ سرا لبیک بکناں، گڑا زه خجلت که در روز قیامت افتد بر زناکاران عظامت۔ وقتی کہ اللہ تعالی غضب بہ زانیانی سرا کپی، زناکارانی سرا خدا غضب وقتی کہ نازل بینتی، گڑا آ وہدی خدا نخواستہ، خدا نخواستہ، اگر مرچی من تئی فریب توکا بیایاں، تو تمام اولا چہ بگر آخر تک تمامیں زانی ہرچی کہ موجود بیاں، درستانی سردفتر من بیاں۔ جزائے آن جفاکشا نویسند، مرا سردفتر ایشاں نویسند۔ ولقد همت به وهم بها لولا أن رأى برهان ربه۔ ارادہ کو بی بی زلیخا بہ گناہ نیمگا روگے اور ارادہ کو حضرت یوسف چہ گناہ چی بچگے۔ سبحان اللہ۔ ارادہ یوسف موجودی، ارادہ زلیخا موجودی۔ ارادہ زلیخا اشی کہ من گناہ توکا مبتلا بباں اور ارادہ یوسف اشی کہ من وتی دامنا را ببچائیناں۔ حقیقت اشی زلیخا را وتی خدا کہ وقتی دیتی، خدا اودا موجودا، زرتی ٹوالی دیمی تر۔ جی صبر کن یوسف، یہ بری من ایشی چیر دیں۔ چی کہی زانا؟ گوشی، منی خدا ایں، اے منی معبود ایں، من ایشی را سجدہ کناں، من خیال نبیتا کہ اے دا پیسرا چی موجود ایں، اگر نہ موقع شاہینتگا، بلے خیر پرواہ نیستی، اے من ٹوالے دیما دیاں، اے من نگندی ہچ۔ حضرت یوسف علیہ السلام فرمائنی تے، تو بر روئے سنگے شدی شرمسار، تو بر روئے سنگے شدی شرمسار، مرا شرم ناید ز پروردگار۔ زلیخا کمو خیال بکن، سنگیا چی ترا شرم کئے، سنگیا چی ترا حیا کئے، دانکہ ٹوالی مائی چکا ندیے تو منی گوما دو خبر کت نکنے۔ گڑا تو نزانے کہ پروردگارا چی منا چون شرم میتے، منی پروردگار آ ہما دروازگ اور کھڑکی آئی پچیں کہ آئی کس بند کت نہ کن۔ بہرحال عزیزان محترم، ہمی وہدی حضرت یوسف علیہ السلام پشتا مان دنت در کیتے اور اللہ تبارک و تعالی آئی را بچائینی تے فرمائنی، كذلك لنصرف عنه السوء والفحشاء إنه من عبادنا المخلصين۔ ما یوسف علیہ السلام را ہر قسم گندگی اور فحشا چہ بچائیں، پرچہ کہ یوسف مئے مخلصی بندگی ہے۔ ڈنا درتک، ڈن درائے گوما دروازگ نی بند آنی، ہر دروازیا کہ دست پر کنتے، کفل پچ بیانا، کڑی پچ بیانا، کفل پچ بیانا، کڑی پچ بیانا، کفل پچ بیانا، کڑی پچ بیانا۔ اے جیلا چہ خدائے معیت اور ہمراہی کہ یوسف گوما ہمراہ، دروازے کے قفل یوسف را روکت نہ کنا۔ انچو کہ موسیٰ علیہ السلام را دریائے قلزم روکت نہ کو، حضرت یوسف علیہ السلام را زلیخا لوگ دروازگانی قفل بھی روکت نہ کو، دروازگ پچ بیان بیتا، قفل پچ بیان بیتا۔ اور زلیخا یہ دمبا درک کنانی، تو گوش، تو منی ہبرے گوش دار، تو یک ساعتی صبر کن، تو منی ہبرے گوش دار۔ رو تا رسینی، گریتی پشتی نیمگا پشکے دامنارا، یوسف ژپی دامنارا در کے پشتی نیمگا چی پشک تل بی۔ در کیتی ڈنا یوسف علیہ السلام اور پشتا زلیخا، دیمی نیمگا زلیخا لوگ واجہ بی بیا دے رس۔ حیرانی کہ اے چی قصہ ہے؟ درک کنانا چہ اے کوٹیا چی درک بنتگے؟ گوشے زانا درک کنگے شرطش بستا۔ سر و رندا اے چی ہبرے؟ چریشیا پیسر کہ زلیخا ءِ لوگ واجہ جست بکن کہ چی ہبرے؟ زلیخا دی چو مبی کہ یوسف علیہ السلام تمامی قصہ ءَ ظاہر بکن و منی جرما را ظاہر بکن۔ جنینی آخر پیسرا چی وتی دراجیں زبانی کشت و یو گریوگا لگے، پٹگا لگے، ارسی ریتکاں وتی اور گوشتی، قالت ما جزاء من اراد بأهلك سوءا إلا أن يسجن أو عذاب أليم۔ کیا ہے منی لوگ واجہ، ہے منی سردار، مرچاں نوکر و غلامانی بھی ہمت بیتا کہ وتی بانکانا بہ بدنظری بچاراں۔ اشیارا فوراً برو جیل توکا دور بدے، سزا بدے اشیارا۔ حضرت یوسف علیہ السلام دی کہ نی منارا اشیا و حراب گپ گپتا، تو ہمیں گوشتی، قال هي راودتني عن نفسي، اگر تو باور کنے، اے منی واجہ، اگر تو باور کنے، تو معاملہ برعکس، معاملہ برعکس۔ اشی لوگ توکا من گرفتار بیتگوں، من وتی جندا را دست قضا کتا درتکگوں، و وتی ہلتی وتی ساہوں ڈنا کشتا۔ نی یوسف علیہ السلام و خالی سیدھا سادہیں لفظ، اور دومی نیمگا یک بلاہیں زبانی آئی ءَ کشتا، چمانی ارس رچگائیں، گریوگیں، پٹگیں۔ ہرچ دو ہر مردمی کہتے یوسف میاری گینا۔ اللہ تعالی دی کہ منی نبی یوسف، باندا اے پادگے تبلیغ کن، باندا اے مردمانا نصیحت کن۔ چو مبی کہ اے ہبر اشی دامنا یک داغی بی بی، یک پولنگی بی بی، مردم اشی ہبرا گوش مداراں۔ ہما ساعتا ہما لوگ مردماں چی، عزیز مصر لوگ مردماں چی، یک جنی آدمی ءَ شیر مچیں چکے گونے پیداگیں۔ ادا کہ رستاں، اے معصومیں چکا، یک سالی شیر مچوکیں چک، شیر مچگا یلداں، دیما گوں عزیز مصر نیمگا کاں اور گوشی چیا حیرانے؟ سبحان اللہ، احوا حیران بے، یک سالیگیں چک خبریں۔ چیا حیرانے ہے عزیز مصر؟ یوسف تسکار بچار، کجا نیمگا چی درتا؟ دیمی نیمگا درتا۔ یوسف دروگ بندی، زلیخا راست گوشی۔ پدی نیمگا چی درتا، زلیخا دروگ بندی، یوسف راست گوشی۔ وشهد شاهد من أهلها إن كان قميصه قد من قبل فصدقت وهو من الكاذبين۔ وإن كان قميصه قد من دبر فكذبت وهو من الصادقين۔ فلما رأى قميصه قد من دبر، نی مردا ہوش کئے، نی یوسف پشکا چاری کہ کجا چی درتا، تو گندی پشک پشتی نیمگا چی تل درتا۔ پشتی نیمگا زلیخا جپتا کہ مرو بیا۔ قال إنه من كيدكن إن كيدكن عظيم۔ جی ہے زلیخا، حملہ تو وت مرد سرا کتا و پدا میاری بھی مردا را کنے، شمے مکر و فریباں چی خدا پناہ بدا۔ ہر ودی کہ آئیے سر پلیت بیتا تو گڑا شتا وتی تری لوگا، ماسی لوگا، وتی روچے پورا کتگا، رند سر جانی ششتا اتکا مسیتا بیت المقدسے گا عبادت کتی۔ تو یک برے ہمے پیما بی کہ سر جان شودگارا، سر جان ششتن، پچی گورا کتا، حضرت جبریل امین بصورت انسان حاضر بی۔ فأرسلنا إليها روحنا فتمثل لها بشرا سويا۔ حضرت جبریل امین انسانی صورتا کہ بی بی مریم دیما حاضر بی۔ تو زانے جنی آدمی چوشیں خلوت جاگہ، تنہائی جاگہ، درآمدیں مردینی بگندی گھبرائیں۔ قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا۔ گوشی من خدا ءِ پناہ لوٹاں۔ اگرچہ ظاہر ءَ تئی شکل و صورت ءَ چہ معلوم بی تو یک متقی اور شریفیں مردمے ئے، لفنگائی گندگ نیار منارا، بلے پدا اوں من خدا ءِ پناہ لوٹاں کہ آخر ای جاگہ ءَ جنی آدمی کہ سرجان ششتا یا ادا تئی آیگ ءِ مطلب چی؟ ادا چی آتکی؟ حضرت جبریل امین جواب دا، قال إنما أنا رسول ربك لأهب لك غلاما زكيا۔ من انسانے نیاں اے مریم، من تئی پروردگار ءِ قاصد فرشتہ جبریل آں۔ منارا اللہ دیم داتا تاکہ من ترارا یک فرزندی بشارت بدیاں۔ چونکہ مریم مضطرب شد یک زمان، چونکہ مریم مضطرب شد یک زمان، ہمچناں کہ بر زمین ماہیان، ہمچناں کہ بر زمین ماہیان۔ بانگ بروئے زد نمودار کرم، بانگ بروئے زد نمودار کرم، کہ امین حضرتم از من مرم، کہ امین حضرتم از من مرم۔ از سرافرازان عزت سر مکش، از سرافرازان عزت سر مکش، از چنین خوش مہربان دم در مکش۔ بی بی مریم گوشی، سبحان اللہ، قالت أنى يكون لي غلام ولم يمسسني بشر ولم أك بغيا۔ اے فرشتہ جبریل، چکے بئیگ ءِ دو صورتاں، اولاد بئیگ ءِ جنین ءَ را دو صورتاں، یا آ نکاح بکن، یا آ نکاح بکن، یا کہ آ معاذ اللہ زنا بکن۔ منی توکا اے دوئیں چیز نیست، نہ من بدکاریں جنینے آں اور نہ من نکاح کتا، من لوگ واجہ ہستیں۔ گڑا چک چطور بی منارا؟ قال كذلك قال ربك هو علي هين ولنجعله آية للناس ورحمة منا وكان أمرا مقضيا۔ جبریل امین جواب دنت کہ پروردگار ذوالجلال ءِ فرمان ہمیش کہ اے مریم، ہمے حالت ءَ کہ تو جنین چک ئے ترا اولاد بدنت۔ از جانب پروردگار کہ من اللہ قدرت ہستیں کہ بے گویا کہ مردین آدم ءِ نزدیک بئیگا ہم جنین ءَ را اولاد من دات کناں۔ چنانچہ آئی آستینگ ءِ توکا جبریل ءَ ہپ کو، بی بی مریم ءِ شکم ءِ توکا عیسیٰ علیہ السلام ءِ حمل قرار گپت۔ 9 ماہ کہ پورا بی، بی بی مریم ءَ را ہما ساعت کہ رسے کہ ہر جنین ءِ سر ءَ کئیت، یکی ءَ را حال دات نہ کن، یکی ءَ را گوشت نہ کن، یکی گوں مل سچی کت نہ کن، پرچے کہ رسوائی ءِ خوف ایں، بدنامی ءِ خوف ایں۔ وتی سرا زیری جنگل ءَ در کئے، سرا زیری جنگل ءَ در کئے۔ نی رو دا جنگل ءَ گندی یک ہشتگیں مچ ءِ کنٹ، ہمود ءَ تکا دنت و نندی۔ نی وقتی کہ تکلیف زیادہ بی، اینگو چک جن چاری، آنگو چک جن چاری، کس ءَ را نہ گندی۔ قالت يا ليتني مت قبل هذا وكنت نسيا منسيا۔ اے کاش کہ من چرے روچے آیگا چہ پیسرتر بمرتین اتوں، مرچی منی نام و نشان پش مکپتین اتیں۔ اے حالت توکا ما کسے وتی نزدیک ءَ من نگنداں، رندگی بلاہ و مصیبت و ہبر انگہ منی سرا ایر۔ مبادا کاش بخون آغشتہ چو من میان خلق رسوا گشتہ چو من۔ چہ بی بی مریم عیسیٰ ءَ را کٹا کنت، بغلے کنت، کئیت، روانہ بی۔ آ بزاں بی بی مریم ءِ شوہاز ءَ دراتکگاں کہ مریم گار۔ سجہیں لوگاں گول انت، مسیت ءَ شوہازی کناں، بیت المقدس ءِ مسجد اقصی ءَ شوہازی کناں۔ نگندنت، نی جنگل ءَ درکائیں، دگنداں مریم پیداگی، بلے چکی گون انت۔ نی تو زانے ہمینچو زبان، ہمینچو ہبر، ہمینچو زبان، ہمینچو ہبر۔ ملامت شروع بی۔ قالوا يا مريم لقد جئت شيئا فريا۔ اے مریم، تو یک عجیبی چیزے آرتا، اے چی ہبری؟ يا أخت هارون ما كان أبوك امرأ سوء وما كانت أمك بغيا۔ اے ہارون ءِ گہار، نہ تئی پت بدیں مردمے بیتا، نہ تئی مات خرابیں مردمے بیتا۔ چونیں شریں پت ماتانی تو اولاد ئے، ترا چون بی کہ تو اینچو کجا چی؟ فأشارت إليه، اشارے کو، جست و پرسی ہستیں منی چکارا جست بکنے، من روچگاں، منی دپ مرچی بند۔ زیادہ بگڑتا، زیادہ چڑتا کہ ما ترا جست کنی تو پدا مارا کو سوج دے کہ من روچگاں، اے چکارا جست بکنے۔ قالوا كيف نكلم من كان في المهد صبيا۔ ما چہ پیما ہبر بکنی یک انچیں چکیا کہ مرچی پیدا بیتا اور شیر نچوکیں چکے، اے چون گوما ہبر کنتے؟ چنانچہ حضرت عیسیٰ علیہ السلام دیما گمی مردمان کن، دیما ترینی گمی مردمان کن، اور ہنچو کہ یک دانائیں اور عاقلیں مزنیں بالغیں مردمی چون ہبر کنتی، عیسیٰ علیہ السلام ہبر لگے۔ قال إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا وجعلني مباركا أينما كنت وأوصاني بالصلاة والزكاة ما دمت حيا، وبرا بوالدتي ولم يجعلني جبارا شقيا۔ اے دنیا ءِ مردماں، شمارا معلوم بہ لوٹی کہ من خدا ءِ بندہ آں۔ اللہ منارا کتاب انجیل داتا، دیم داتا، منارا خدایا نبی بنائینتا، دیم داتا، خدایا منی توکا برکت ایر کتا، برکت۔ منی دست ہرچ کوری ءِ چماں بلگی، کور چم پچ بی۔ گری و بگی سرا منی دست ایر بیتیں، گری و بگی دراہ بینتیں۔ منی آ دست یک مردگی سکا ایر بی، مردگ زندگ بی اوشتیتیں۔ اللہ تعالی منی توکا برکت ایر کتا۔ اے ہما جان و جہاں حیران تو، اے ہما جان و جہاں حیران تو۔ بے شک اللہ تعالی تی کار انچیں کہ کارن کہ سجی دنیا حیرانی کہ تی قدرت تماشا بچار۔ اے ہما جان و جہاں حیران تو، صد ہزاراں عقل سرگردان تو، صد ہزاراں عقل سرگردان تو۔ طفل را در مہد پیغمبر کنی، طفل را در مہد پیغمبر کنی، وز ہما پسران ما تغییر کنی۔ عزیزان محترم، اولی چک کجام ات؟ یوسف علیہ السلام ءِ گواہی داتی، پاک دامنی ءِ۔ دومی چک کجام ات؟ ہما ات کہ آئیا حضرت عیسیٰ علیہ السلام ات کہ وتی مات ءِ پاک دامنی ءِ گواہی داتی، وتی نبوت ءِ اعلان کو۔ دو، سیمی چک ہمائیں کہ آئیا زاہد جریح ءِ پاک دامنی ءِ گواہی دات۔ جریح کہ استیں بنی اسرائیل ءِ توکا یک زبردستیں زاہدے اور پرہیزگارے بوتا۔ آئیا چہ شہرا چہ ڈن جنگل ءِ توکا وتی عبادت گاہ اڈ کتا بوتا۔ آئی مات گاہے گاہے اتکا آئی گندگا۔ یک برے مات شو گندگا، جریح ءَ نوکی نیت بستگا نماز ءِ۔ مات ءَ ڈنی نیمگ ءَ توار جا، جریح، او جریح۔ مات ءَ خیال نیست کہ جریح نماز ءَ ایں۔ اور جریح بیچارگ نماز ءَ آیا، سمجھتے کہ من نیت بستہ اوشتاتگوں، نی من چون مات ءَ را جواب بدیاں۔ دو سے رند ءَ پیر زالی ءَ توار جتی، جوابے کہ نرسے دل سیاہ تر۔ گوشتی، یا جریح، ابتلاک اللہ بعلم النساء، اے جریح، ترا شالا اللہ تعالی بدکاری جنینانی فتنہ ءِ توکا گرفتار بکن۔ بد دعا کتی شو۔ جریح ءَ اشکت، جریح ءَ اشکت کہ منی مات ءَ من ءَ بد دعا کو، بلے اے مات ءَ بزگ ءَ نہ دیتا کہ من ادا نماز وانگا آیاں۔ من زاناں پہ زانت ترا توار نہ جتا، جواب نہ داتا۔ اے شہر ءِ توکا یک جنین آدمے بزاں نندوک ات کہ آ ہمیشہ پسانی چارینگا اتکا بیتا جنگل ءَ، اور آئی ءِ تعلق گوں دگہ شپانکی ءِ گوما بیتا۔ نی اشانا وت مہ وت ناجائزیں تعلق پیدا کو۔ ہمے شپانک ءَ اور ہمے جنین ءَ، دوئیں پس چارینوک اتاں، اشاں ناجائزیں تعلق پیدا کو۔ جنین آدم ءِ لاپ پر بی اور چک ءِ وقتی پیدا بیگ ءِ ٹیم بی، نی جنین آدم ءَ بی کہ من رسوا بیتوں اور آ مردیں بچتا شپانکا گو کہ منا بھی خوار مکاں۔ گڑا گوشی چی کنی؟ گوشی بیا ہنچی زنڈینی ناما گری کہ مارا ترارا مردم بیال بکنا، ہمائی بڈا بکپوں۔ چنانچہ وقتی کہ چک کہ پیدا بی تو آئی ءَ فوراً گوشت، مردمان ترینت کہ اے چک کئیگیں؟ گوشتی، اے چک کئیگیں؟ من شتگوں جنگل ءَ پسے چارینگا، تنیگ بیتگوں آپ ءِ ورگ ءَ، جریح ءِ گویا عبادت گاہ ءَ شتگوں، جریح ءَ گویا گوں من بدکاری کتا، اے نشانی چکے ہمائی۔ جریح ءِ پادا بستی۔ اے تہمت بچو جریح ءِ پادا بست۔ اے مردم تو غضبناک بیتاں کہ اے صوفی بنتا، اے درویش بنتا، غضبناک بیتاں، اتکاں جریح اش ڈنا کشت، ایشی تمامیں عبادت گاہ اش بن دا، آس دا، سوتکش۔ اور ایشی ءَ را گرفتارش کو، بادشاہ ءِ دیما آرت پیشش کو کہ ایشی زاہد بنائینتا، پرہیزگاری صورت وتارا بنائینتگی اور کار آئی ایشی۔ بادشاہ گو، انک جعلت نفسک عابدا ثم تہتک حرمت الناس، تو وتی صورت عابدانی بنائینتا اور تی کار ایشاں کہ تو مردمانی عزت اور ناموس پر حملہ کنے۔ جریح گو، ای شیء فعلت؟ من زاناں چی کتا بابا، شما اینچو سزا منا دیگا ہے، منا تکلیف دیگا ہے، من وتی گناہ بزاناں، منا خبر ببی کہ من چی جرم کتا۔ قال انک زنیت بامرأة کذا، فلاں جنین گوما تو بدکاری کتا۔ جریح گو، لم افعل، غلطی، دروگی۔ ہاں گو کہ نی تو گوشے دروگی۔ ہر مردمی گناہ کنتی گوشی من نہ کتا۔ گوشی شریں، ہما جنین کجیں کہ رہا گو آئی بیار منی دیما حاضر کن۔ ہما چک کجیں آئی را بیارے منی دیما حاضر کنے۔ جنین آرگ بی، چک آرگ بی۔ وقتی اتکا بادشاہ جست کو کہ ہاں ہمیں بیتا؟ جنین آدم آ گو کہ بلی ھذا الرجل الذی فعل بی۔ بے شک بادشاہ ہمیں مرد بیتا کہ منا را گویا کہ منی گوما مبتلا بیتا اور منی گوما یہ مصیبت ہمیشہ منی سرا دور داتا۔ حضرت جریح علیہ السلام، حضرت جریح رحمت اللہ تعالی علیہ، آئی وقتی کہ دی کہ جنین آدم دروگ بندگی، یعنی جنین آرا من چی بگوشاں؟ چک ہما معصومیں آئی کتا، دستارا زرتی چکے سرا ایر۔ دستارا زرتی ہمی چکے سرا ایر کتی اور گوشتی، بحق الذی خلقک، اے معصوم طفل، ترا سوگندی ہما پروردگارے کہ ترا پیدا کتگی، ان تخبرنی من ابوک، منارا تو حال بدے کہ تئی پت کئیں۔ سبحان اللہ۔ معصوم شیر میچیں چکارا جریح جست کنگیں کہ ترا سوگندی ہما پروردگارے کہ ترا پیدا کتگی، بگوش کہ تئی پت کئیں تو تئی چکے۔ قال ان ابی فلان الراعی، گوشی منی پت فلاں شپانکیں، ہمائی نام ہے۔ منی پت فلاں شپانکیں۔ جنین وقتی کہ ہی اشکو، جنین بھی دست پاداں جریح کپت کہ ہو برابر، من معاف بکن منا اے جریح، اے چک منی راست گوشگیں اور واقعی من ہمائی گویا کہ پندے گرفتار بیتگوں، من ناحقا تئی سرا بہتان و تہمت بستہ بیتا۔ نی بادشاہ بھی جریح دست پاداں کپت کہ مارا معاف بکن کہ ما غلطی کو، تئی عبادت گاہ سوت، ترا ذلیل کو، ترا خوار کو ادا آرت۔ نی من اجازت بدے کہ من تئی عبادت گاہ گو سہر اشتگو ماڈ بکناں۔ جواب دا کہ نا، سہر اشتگو ماڈ مکن۔ شر چاندی گو ماڈ کنانی، گوشی کہ چاندی بھی اڈ مکن، لیکن ہما گلے گوما اڈ بکن، ہما گلے گوما کہ پیسرا اڈ بیتا، ہما گلے گوما منی عبادت گاہ را اڈ بکن، منا را بدے۔ اور عزیزان محترم، اے ہما چارمی چک ات کہ اشی ء کلام کو حضرت جریح کہ ہستیں، آئی پاک دامنی سر گواہی دات۔ پنچمی چک اصحاب الاخدود ہے۔ بادشاہی ء یک بتے ایر کو اور مسلمان دعوت داتا، دیما بلاہیں آسے روک کتی اور گوشتے کہ بیائے اے بتارا سجدہ بکنے، منارا سجدہ بکنے، اگر نہ من شمارا آسے توکا دور دیں۔ نی پیداگاں، مسلمان پیداگاں، ہمت کنن، گوشی کہ ما نکنی ترا سجدہ، دورش دن آسے توکا، دورش دن آسے توکا۔ یک جنی آدمی ات، معصومیں چکے گون اتی۔ یک زنے با طفل آورداں جہود، یک زنے با طفل آورداں جہود، پیش آں بت و آتش اندر شعلہ بود۔ یک جنینے آرتے گوں کسانیں شیر مچیں چکے گوما۔ گفت اے زن پیش این بت سجدہ کن، ورنہ در آتش بسوزی بے سخن۔ بیا اے بتارا سجدہ بکن، اگر نہ من ترا آسے توکا دور دیاں۔ چنانچہ جنی آدم انکار کو اور گوشتی کہ من ترا سجدہ نہ کناں، من اے بتارا سجدہ نہ کناں، من یکیں اللہ را سجدہ کناں۔ بادشاہ چی کو؟ اشی شیر مچیں چکارا چر اشی بغلا کی چاپتی آسے توکا دور داتی۔ نی گوشتی بچار، اے تئی چکیں کپتا، نی سجدہ کنے نہ کنے، مات چکارا گندگیں کہ سچگیں آسے توکا۔ بظاہرا مات دل توکا کمکی نرمی پیدا بی، تو ہمودا کہ آس توکا تی طفلا آواز دا۔ چی آواز داتی؟ اندر آن مادر کہ من اینجا خوشم، اندر آن مادر کہ من اینجا خوشم، گرچہ در صورت میان آتشم۔ اے منی اماں جان، خبردار بتارا سجدہ نہ کنے، زیادہ زیادہ ہمیشی کہ تو آسے توکا ترا دور دیاں، تو ہم بیا من ترا دعوت دیاں۔ من ادا سچگا نیا، ایچ مثل ابراہیم خلیل ادا آس گلزار۔ چنانچہ عزیزان محترم، مات دور کو آس توکا۔ دور کو مات آس توکا تو گندی، سبحان اللہ، واقعی آس و گلزار۔ نی بادشاہ حیرانی کہ اے آس ایشاں چیا نہ سوچگئے، اے ہبر آیاں، کرگ آیاں، گردگ آیاں۔ نی ہمے بادشاہ وتی ٹیلگ کشتگا پہ ہمے آس ءِ دیما اور گوشی کہ یہ آس ترا را چون ہے؟ مرچی سی گرمی کجا شت؟ تو اشاں پرچی نہ سوچے؟ گفت آتش من همانم آتشم، گفت آتش من همانم آتشم، اندرآ تا تو ببینی تابشم۔ منی گرمی کم نہ بیتا، تو گوشے تو سرد بیتے یا من سرد نیاں یار، من گرماں۔ اگر ترا بھروسہ نہیں کمو دیما کنز بارے، دیما کنز ترا خبر کپی۔ طبع من دیگر نگشت و عنصرم، طبع من دیگر نگشت و عنصرم، تیغ حقم هم به دستوری برم۔ لیکن من کہ استے منی طبیعت توکا تبدیلی نیتکا، لیکن من ہما زہما کہ اللہ دستا، اللہ گوشی بر من براں، اللہ گوشی مبر من نبراں، اللہ گوشی سوچ من سوچاں، اللہ گوشی مسوچ من نسوچاں۔ اے پنچ چک، ششمی چک اور آخری چک، ہما چکی کہ آئی مئے گوشمے نبی نبوت سر گواہی داتا، صلی اللہ علیہ وسلم۔ گوشی یک برے حضور زمانہ ءَ یک مشرکیں جنین ات، ہمیشہ رسول اللہ ءَ را تکلیفی داتگا، ایذائی داتگا، تکلیفی داتگا، بدی گشتگا، زائی داتگ ات۔ حضور ءَ را ہر وھدی دچار کپتہ بیتہ، بزاں تلخیں اور ترشیں ہبر ضرور گشتگی رسول اللہ۔ اور حضرت ءَ اے گوش ءَ اشکتہ، اے گوش ءَ کشتہ، وتارا کر کتہ، حضرت گوشتہ۔ یک برے آ جنین آدم ءَ وتی 2 ماہی چکی شیر مچیں گون ءَ، 2 ماہی، ہاں، 2 ماہی، 6 ماہی بھی نہ، روگا ات، اتفاقاً دیما رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ گوما ملاقات بی۔ آئی ءَ وقتی رسول اللہ ءَ دی تو آئی ءَ مزاق جنین آدم ءَ پدا وتی بکواسی شروع کتا، فضولی ہبر، زاہ و بد کنگ۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم اوشتا۔ دی جنین چم و کور، جنین عقل و کور، جنین دل چم و تہار، آ منا و پجا نیاری۔ بلے یہ معصوم جنین کا فطرت و دین سریں، اسلام سریں۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم چم چست کتا وتی، ہمی 2 ماہی چکارا چارت اور چکارا گوشتی، من انا، من انا یا بنی۔ اے فرزند من کیاں؟ چکا چم چست کتا۔ چارگے گونا گوشی، السلام علیک یا رسول اللہ، السلام علیک یا نبی اللہ۔ تو اللہ رسول ہے، تو اللہ نبی ہے۔ جنین ءَ وتی چکے زبان ءَ چہ حضور ءِ سر ءَ سلام ءِ وانگ کہ اشکو بالکل حیران بی اور وتی ہما فضولیں بکواس کہ کنگایا زاہ و بد دیگا خاموش۔ تو حضرت ءَ جست کو چکارا، جنین گوش دارگیں، چکارا گوشتی کہ تو چطور زانت کہ من خدا ءِ رسول آں؟ ہمے 2 ماہی چکا واجہ جست کنگے کہ تو چطور زانت کہ من خدا ءِ رسول آں، من عبداللہ ابن عبدالمطلب ءِ فرزند آں، ترا چطور معلوم ہے؟ بچکا دوا جواب دات، علمنی رب العالمین والروح الامین۔ منارا ہما ذاتا تعلیم داتا کہ آ تمام جہان پروردگاریں اور آئیا کئی ذریعہ چہ منا تعلیم دات؟ جبریل امین ذریعہ چہ۔ جبریل ہما ساعتا حاضر بی۔ فرمائیں جبریلا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ای بچکے زبانا چہ درتکا روح الامین، من روح الامین گوشتا، تو ایشی را جست بکن کہ روح الامین کئیں؟ حضرت جست کو کہ ہاں بگوش بابا، روح الامین کئیں؟ گوشی، هو رسول رب العالمین۔ روح الامین رب العالمین قاصدیں، فرستادیں رسول، قاصدیں اور فرستادیں اور فرشتیں۔ نوں حضرت جست کو، ما اسمک یا غلام، اے فرزند تئی نام کئیں؟ حضرت جست کو، گوشی، اسمی عبدالعزی، منی نام منی مات پتاں بستا عبدالعزی، والعزی اسم للصنم، عزی یک بتے نامے، لیکن یا رسول اللہ من تی قربان بباں، تو منی نام تبدیل بکن۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من تی قربان بباں، منی مشرکانہ نام تبدیل بکن۔ تو حضرت فرمان کو کہ شر نی تی نام عبداللہ، تو اللہ بندہ۔ نی عرض کو، یا رسول اللہ، منی واسطہ دعا بکا کہ اللہ تعالی منارا تی خادمانی توکا شامل بکا اور منارا بہشت جاگہ نصیب بکا۔ حضور آئی واسطہ دعا لوٹت۔ تو بچک پدا آخیر چی کلمہ گوشتا؟ سعد من آمن بک، سعد من آمن بک و شقی من کفر بک۔ کسی تئی سرا ایمان کاری مزن نیک بختی اور کسی تئی سرا ایمان نیاری مزن بدبختی۔ چکے ماتا وقتی تمامی حالت دی تو ادب سرا اوشتات، نہایت عاجزی گوما عرض کتے، یا رسول اللہ۔ اولی بری ایشی زبان ماتے کا درکے، یا رسول اللہ، من گنہگاراں۔ مدت دراج آتی، دراجی مدتی آتی، از روی جہالت، از روی گمراہی، من ترا بد و رد باز گشتا، زا و بد داتا، ناشائستہ کلمات وتی زبان آتی کشتگا، ہنی من وتی گشتگینا پشومانا، من تئی سرا ایمان کاراں، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ نی حضور علیہ الصلوۃ والسلام فرمان کو کہ ترا بشارت بی بی جنت ءِ، تئی گوستگیں درست خدایا معاف کتا، تئی گوستگیں درست خدایا معاف کتا۔ تو عزیزان محترم، یقیناً حضور اکرم صلی اللہ علیہ وسلم ذات ہما ذاتیں، کہ ہما ذات ہما ذاتیں کہ یکی وتارا گو ہمائی گوما وابستہ بکاں، ہمائی دعایانی چیرا بیاریتیں، یقیناً اللہ تعالی نظر رحمت آئی سرا بیتے۔ منم کمینہ غلام تو یا رسول اللہ، منم کمینہ غلام تو یا رسول اللہ، نہاد سر بسلام تو یا رسول اللہ۔ عزیزان محترم، دل توکا اے وھدی ہزار جذبات چست بیگا، پرچا کہ منا نقشہ ہما یاد کہ اے نعت شمئے خدمتا کہ ما ہنی ایشی ابتدا کو، اے ہما نعتے کہ من ایشیارا حضور روضہ دیما ہنچیں حالتی توکا زیر لب وانان کتا کہ نقشہ ای بدلتا۔ حضور روضہ بہ بی، حضور دیما موجود بہ بی، اور تو اے بگوشے کہ واجہ تئی کمینہ اور ادنہ غلام تئی دربارا حاضر۔ منم کمینہ غلام تو یا رسول اللہ، نہاد سر بسلام تو یا رسول اللہ۔ زمین نصیب کہ در گوش من جواب سلام، زمین نصیب کہ در گوش من جواب سلام، رسد ز حسن کلام تو یا رسول اللہ، رسد ز حسن کلام تو یا رسول اللہ۔ زہ جناب کہ ہرگز ز انس و جن و ملک، نمی رسد بہ مقام تو یا رسول اللہ، نمی رسد بہ مقام تو یا رسول اللہ۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ سلسلہ شروع بیتگ ات حضرت یوسف علیہ السلام پاک دامنی سرا، ہما معصوم چک گواہی ءِ، ہما سلسلہ ات کہ اے چکانی درستانی گواہی اور درستانی زبان اور ہبر کنگ ءِ قصہ جاری بیت۔ تو یوسف علیہ السلام ءَ را پروردگار ذوالجلال ءَ اے دومی جیل کہ زلیخا ئیگ ات، چریشیا چہ بھی آزاد کنائیں۔ سیمی جیل، سیمی حبس اور سیمی جیل یوسف علیہ السلام ءِ کجامی کہ وقتی زلیخا یوسف علیہ السلام ءَ را جیل خانہ ءِ توکا داخل کنائیں، جیل خانہ ءِ توکا داخل کنائیں تھی۔ آ اے رنگا کہ مصر جنین زلیخا لوٹائینتاں اور مصر جنین وتی لنکک برتاں یوسف علیہ السلام حسن دیما۔ پدا رندا یوسف ءَ را مجبور اش کو کہ زلیخا ءِ ہبر ءَ را قبول بکاں، مئے ہبر ءَ را قبول بکاں اور تو ضد مبند، اگر نہ ترا را جیلا دیم دیں۔ تو یوسف علیہ السلام دعا لوٹی کہ اے پروردگار، ہما گناہ نیمگا کہ اے منا را دعوت دیگا ہے، چریشیا چہ جیل خانہ ہزار درجہ بہتر۔ عزیز محترم، یوسف علیہ السلام جیل خانہ دیم دیگ بی، چینچو سال تک جیل خانہ توکا بی، آخر کار یوسف علیہ السلام، ادا یک چیزے سمجھائینا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی حسین، یوسف بھی حسین۔ یاد بکا، یوسف حسنا یعقوب ءَ را اور زلیخا ءَ را دیوانہ کو۔ جی، لیکن یوسف کئے؟ یعقوب چمانی نور ات نا۔ یوسف کئے؟ یعقوب چمانی نور۔ یوسف کہ وقتی یعقوب ءَ چی جدا بی تو یعقوب کور بی۔ یوسف علیہ السلام وقتی کہ حضرت یعقوب ءَ چی جدا بی تو حضرت یعقوب علیہ السلام دوئیں چماں چی کور بی۔ تو بزاں آئی چمانی نور یوسف۔ لیکن جناب رسول اللہ کہیں، سبحان اللہ، حسن یوسف سے فزوں تر ہے رسول اللہ کا، حسن یوسف سے فزوں تر ہے رسول اللہ کا۔ ارے رسول اللہ حسن تو یوسف حسن ءَ چی باز بلند۔ اے منی محبوب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اگر مصر زمین ءَ تئی حسن ءَ را بدیتینتیں، لنکک چہ بلایا دلا را کشتگتے، پارا پارا کتا دور داتگتش۔ ہاں، پارا پارا کتا دور داتگتش۔ پمیشکا یک عاشق رسول علیہ الصلوۃ والسلام گوشی، یوسف مصری کجا و احمد مکی کجا؟ یوسف مصری کجا و احمد مکی کجا؟ حاجت یوسف ندارم من خریدار توام۔ حاجت یوسف ندارم من خریدار توام۔ بہرحال عزیزان محترم، یوسف علیہ السلام جیل توکا دیم دیگ بی اور جیل توکا آئیا اللہ تبارک و تعالی بارگاہ دعا لوٹے کہ اے پروردگار ذوالجلال، منا روا چرے مصیبتا چی کہ یہ جنین منا دعوت دیگا، چرشیا چی وہ جیل خانہ ہزار درجہ منی گوما منی واسطہ بہتریں۔ لیکن آخرکار اللہ تبارک و تعالی وتی ای نبی آرا، وتی ای رسول آرا، بہ یک وابی تعبیر سلسلہ، بہ یک جیلی معرفتا، بادشاہ واب تعبیر کنگے سلسلہ، اللہ تبارک و تعالی آئیارا چری حبسا چی، چری جیل خانہ چی، بی پروردگار ذوالجلال نجات دا۔ جیلا چی کشائینتی، آئی تفصیل قرآن پاک توکا موجود ہے۔ اور تمامی جنیناں، زلیخا درستی مصر جنیناں ظاہر کو کہ یوسف علیہ یقیناً پاک دامن بیتا، یوسف علیہ السلام قصور نیستی، قصور درست مئے وتی ہیں، ای وتی تمامی حق خبر درستانی دیما ظاہر بی۔ اور اللہ تبارک و تعالی حضرت یوسف علیہ السلام ای جیل اور ای حبسا چی بھی آئیارا نجات دا، دنیا خلاف ات، جنین خلاف اتاں، مردین خلاف اتاں، لیکن یقین اللہ گوں یوسف ہمراہ۔ یوسف علیہ السلام نہ فقط جیلا چی کشگ بی، بلکہ یوسف علیہ السلام تمام ملک مصر بادشاہ بی۔ اور کمی روچ نگوست، پت، مات، برات، درست اتکا یوسف محتاج بی۔ اور یوسف ہما واب تعبیر پورا، ہما تعبیر پورا بی وابے کہ حضرت یوسف علیہ السلام گوشتگ کہ من 11 استار اور ماہ و روچانا دی کہ منارا سجدہ کنگا، 11 استار، 11 رات، ماہ و روچ مات و پت۔ قرآن توکا ایشی تفصیل موجود ہیں اور ہمی وقت نہیں کہ میں ایشارا تفصیل گوما بیان بکنا، پرچہ کہ تقریباً 12:30 لگتا۔ 12:30 لگتا اور اگر ما ہمی آخری سلسلہ اگر پدا تفصیل گوما بیان بکنا ہم تقریباً دگی یک کلاکی وا ڈیڑھ لگی۔ لہذا ایشی آرا ہمدا ختم کنی۔ نی ہمیں ما گو کہ مرچی شپ مجلس غرض چی، مرچی شپ غرض ایشی مناجات۔ ہمیں مناجات کہ اے پروردگار، تو ہما ذات ہے کہ تو یوسف آرا سئیں حبساں چی بچائیں، سئیں حبساں چی نجات دات، سئیں جیلاں چی آزاد کو۔ اے اللہ، سختی منزلی قبر دیما پیدا بی۔ اے پروردگار، سختی منزلی پیدا بی۔ مارا یک مزنی دراجیں مدتی واسطہ قبر توکا وپسگی ایں۔ پروردگار یک تہاری جاگہے، پروردگار یک تنکی جاگہے، پروردگار آخرت اولی منزل ایں۔ کسی اے منزل توکا کامیاب بی، رندگی منزل تو کامیاب بیاں۔ پروردگار مرچیگیں شپ حرمت و برکتا مئے دعا و مناجات تئی بارگاہ پروردگار ہمشی، اے اللہ کہ تو مارا قبر مصیبتاں چی آزاد بکاں، مئے قبر را روشن بکاں، مئے قبر را جنت و باغاں چی یک باغ بکاں۔ اے پروردگار ذوالجلال، رمضان چما رخصت دیگیں، ماہ رمضان آ ڈولا کہ روچگ دارگ ءِ حق ما روچگ نداشت، آ ڈولا کہ عبادت ءِ حق ما ادا کت نکو۔ اور اے اللہ، کجام یک بندہ ءَ ای طاقت نیست کہ تو عبادت ءِ حق ادا کت بکاں۔ اے اللہ، لیکن ما ہمینچو کتا کہ اے اللہ وتی پیشانی تئی قدمانی سرا ایر کتا، پیشانی تئی پاد سرا ایر کتا۔ پروردگار، تو ہما رب جلیل ئے، تو ہما پروردگار ذوالجلال ئے، تو ہما رب غفور ئے کہ تئی بارگاہ تو عبادت شریک نہ ئے پروردگار، تو بندگی شریک نہ ئے پروردگار، تو اے اللہ تو بندیانی گویا کہ اخلاص، بندیانی انابت، بندیانی کم کہ بہانے تو لوٹے کہ بندہ منی نیمگا یک قدمے بیایا تو بخشے۔ اے اللہ، ما شری نیکینانی صورت وتا بنائینتا، نیکینانی راہ وتا گپتا، نیکینانی دیوان گپتا، وتارا تئی دروازگا رسینتا، بہ ہمایانی صدقہ کہ پروردگار مئے گناہانا معاف کتا۔ عزیز و محترم، ہما برات اور ہما گوہار اور ہما عزیز کہ آ دم مرچی تک اگر رمضان دولتا چہ محروم پشکپتگاں، منی درخواستیں آیانا کہ اے دوئیں سئیں روچ پشکپتگاں، اے آخری روچ رمضان ءِ ہنچیں زور جناں رحمت ءِ کہ گوستگیں تمامیں روچاں چہ مضبوط تریں روچ انت۔ اشانی توکا بیائے، چمانی ارساں بریچے، اللہ ءِ دروازگ ءِ دپا بیائے، پروردگار شمارا قبول کنتے۔ لہذا مرچی نہایت خشوع و خضوع گوما، عاجزی گوما اور نہایت محبت گوما، نہایت جذبہ گوما، ہر کن کہ دلا چہ دعا درکیتیں اللہ تعالی قبول کنتے۔ باید کہ ما شما مرچیگیں متبرکیں شپے توکا دعا ءِ دستان چست بکنیں، اللہ ءِ بارگاہ دعا بلوٹیں، اللہ تعالی انشاءاللہ مئے دعایاں قبول کنتے۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين محمد وآله وصحبه أجمعين. اللهم صل على سيدنا ومولانا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات، وتقضي لنا بها جميع الحاجات، وتطهرنا بها من جميع السيئات، وترفعنا بها عندك أعلى الدرجات، وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات، إنك على كل شيء قدير. چو من پر جرم و عصیانم توئی غفار یا اللہ، چو من با عیب و نقصانم توئی ستار یا اللہ، بخواب معصی و غفلت ز سر تا پا گنہگارم، بذکر و طاعت خود کن مرا بیدار یا اللہ۔ چونک از فعل زشت من خلائق جملہ بیزارند، تو با ما باش خشنود و مشو بیزار یا اللہ۔ چو مکن از کرم بر من بنائے توبہ مستحکم، کہ رانم بر زبان ہر لحظہ استغفار یا اللہ۔ نیاید در وجود من ز نیکی ہیچ کردارے، ببخشا بر من عاصی بدکردار یا اللہ۔ رود ہر لحظہ در طاعت دل من جانب دیگر، چنین وسواس شیطانی ز من بردار یا اللہ۔ چو گور تیرہ وحشت نماید بر من مجرم، چو گور تیرہ تر وحشت نماید بر من مجرم، بہ شمع مغفرت گرداں پر از انوار یا اللہ۔ بہ شمع مغفرت گرداں پر از انوار یا اللہ۔ عین الدین عاصی را که می‌نالد به صد زاری، معین الدین عاصی را که می‌نالد به صد زاری، گناهم بخش ای ما را سلامت دار یا اللہ۔ گناهم بخش ای ما را سلامت دار یا اللہ۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، وقنا عذاب القبر، وقنا عذاب الحشر، وقنا عذاب الفقر، وقنا عذاب الدين، بحرمة جد الحسن والحسين. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين.